ارشاد۔ ودھدا ویندا ہے غم، تیݙی ضرورت ہے۔ واہ۔ ودھدا ویندا ہے غم، تیݙی ضرورت ہے۔ مونجھا تھینداں صنم، تیݙی ضرورت ہے۔ واہ۔ واہ۔ ہݨ تئیں جو کجھ تھئے بھل ونڄ اوکوں۔ ہاں۔ ہݨ تئیں جو کجھ تھئے بھل ونڄ اوکوں۔ جھیڑا اڄ توں ختم، تیݙی ضرورت ہے۔ واہ، واہ، واہ۔ اور کتھاں ہوسی یار، کیڑھے حال وچ ہوسی۔ ہاں۔ کتھاں ہوسی یار، کیڑھے حال وچ ہوسی۔ کھادی ویندے ایہو وہم، تیݙی ضرورت ہے۔ واہ، واہ۔ کھادی ویندے ایہو وہم، تیݙی ضرورت ہے۔ اور دل کوں کلہیپے دی پریشانی مار گھدیے۔ ہاں۔ دل کوں کلہیپے دی پریشانی مار گھدیے۔ تھیندا ویندے ݙوڑا زخم، تیݙی ضرورت ہے۔ واہ، واہ، واہ۔ تھیندا ویندے ݙوڑا زخم، تیݙی ضرورت ہے۔ اور توں وی آ ونڄ، اݙو عید وی آندی پئی ہے۔ ہاں۔ واہ۔ توں وی آ ونڄ، اݙو عید وی آندی پئی ہے۔ عابس میکوں تیݙی قسم، تیݙی ضرورت ہے۔ واہ۔ والسلام۔ عابس میکوں تیݙی قسم، تیݙی ضرورت ہے۔ اور ہک ٻئے غزل دے کجھ شعر ہن جو۔ جی، جی۔ تہوں تاں میݙی سوچ آواری تھی ڳئی ہے۔ ہاں۔ تہوں تاں میݙی سوچ آواری تھی ڳئی ہے۔ غم تے ساݙی ساجھے داری تھی ڳئی ہے۔ واہ، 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 واہ۔ تہوں تاں میݙی سوچ آواری تھی ڳئی ہے۔ غم تے میݙی ساجھے داری تھی ڳئی ہے۔ میں ہݨ تیکوں کیڑھی ہجھ تیں ڳالھ کراں۔ ہاں۔ میں ہݨ تیکوں کیڑھی ہجھ تیں ڳالھ کراں۔ تیکوں میں کہ جان وی پیاری تھی ڳئی ہے۔ واہ، واہ۔ میں ہݨ تیکوں کیڑھی ہجھ تیں ڳالھ کراں۔ تیکوں میں کہ جان وی پیاری تھی ڳئی ہے۔ اور کتواں سال اے رات دیاں ہݨ ایویں لنگھدن۔ ہاں۔ کتواں سال اے رات دیاں بس ایویں لنگھدن۔ سوچاں میݙی عمراں کتلی ساری تھی ڳئی ہے۔ واہ، واہ، واہ۔ سوچاں میݙی عمراں کتلی ساری تھی ڳئی ہے۔ اور مقطع ہے، ٹھیک ہے عابس ڄلدے ہیں ول نہ ولسوں۔ ہاں۔ ٹھیک ہے عابس ڄلدے ہیں ول نہ ولسوں۔ ہاں۔ بس ساݙی پکی گھر دو تیاری تھی ڳئی ہے۔ واہ، واہ۔ مہربانی۔